ایشی کارکردگی بھی بہتر کنگ ءِ ضرورت ہے، ایشی ءَ را بھی فعال کنگ ءِ ضرورت ہے۔ ہما حوالہ ءَ کہ بنگ بیتا، آئی ءَ وتی مقاصد ءَ اور وتی میتگ ءَ پسنی شہر ءَ چے فائدہ داں۔ انتخابات اگہ اشی نہ بیتگاں، اشی انتخابات بہ باں، منتخب کابینہ بہ۔ انشاءاللہ کوشش کنیں کہ اسسٹنٹ کمشنر صاحب ءَ، مہم خان صاحب ءَ گزارش اش انتخابات بہ باں، منتخب کابینہ بہ، تاکہ اے منتخب کابینہ وتی کاراں دیما بہ با۔ انشاءاللہ پسنی شہر ءِ خوبصورتی ءَ، ادا صفائی ءِ مسائل آں، ادا ماہیگیرانی مسائل آں، ادا گٹرانی مسائل آں، ادا اسپورٹس ءِ گراؤنڈانی مسائل آں۔ اے سرجم مئے علم ءَ ہستاں۔ انشاءاللہ کوشش کنیں، وتی کوشش ہرچی کہ مئے دست ءَ باں، قوم ءِ پیسہ، قوم ءِ وسائل مئے کرا کاراں۔ اور کوشش کریں کہ شاہ قوم ءِ مشکلات ءَ کم بہ کنیں، 100 فیصد کامیاب بئیں یا نہ بئیں، کوشش کریں کہ قوم ءِ وسائل کلدارے بھی مئے کرا کہ قوم ءِ سرا خرچ بہ کنیں، قوم ءَ را ریلیف بہ دیں۔ ڈڈی میلہ انشاءاللہ گوستگیں چکر ءَ بھی ما تعاون کتگا، انگا تعاون کنیں۔ اور ما ڈیمانڈ مئے کرا ہستا، ہمے ٹینٹ مینٹ وغیرہ یعنی سرا بھی انشاءاللہ کنیں۔ پارک ءَ ما اتکگ اتاں، اے ٹیم ءَ پارک ءِ کار، ڈڈی میلہ ہما کہ پارک ءَ، آئی ءَ بھی ما دو سے چکر ءَ وزٹ کتگ، اے عید ءَ بھی پچ کنائینتگ، پچ کنتے۔ بلے ادا مسائل شما سرپد ءَ زان ئے، ادا ٹھیکیداراناں ایڈوانس پیمنٹ کنگ بیتا، کار کنگ نہ بیتا۔ ادا کمیشن خوری ءَ مئے پورا سسٹم تباہ و برباد کتا۔ ادا ایم پی اے کمیشن، فلانی کمیشن، فلانی کمیشن۔ او ٹھیکیدار چہ پیسرا کمیشن ما زرتا، پدا ٹھیکیدار مارا چم پیش داری۔ ما ترا و حصہ داتا، ما کار کنا شر، کنا نہ کنا شر، ما ترا و حصہ شمارا داتا۔ بلے منی ٹھیکیدار انشاءاللہ منا چم پیش نہ دارا۔ من ٹھیکیدار انشاءاللہ کار کناں، اور آ کوالٹی کرا بھی کار کرنے اور کار بھی گرے۔ بلے کوانے کہ است شمئے گراؤنڈ کرا روڈ ہے، ماجد نامے مردیا گونے۔ شما رہ دیتا، ریک شمئے چما پوجا روا۔ ماجد ءَ را نوٹس بھی کتگ پنجگور ءَ، مئے 10 15 کاریں مردار گون ایں۔ نگران حکومت ءِ دور ءَ است ایشی ءَ سرجم زرتگاں۔ پیمنٹ مردار ءَ کنگ بیتا، بلے مرد کار ءَ تیار نہ انت۔ حصہ ہر کس ءَ وتی زرتگاں۔ حصہ ہر کس ءَ وتی بندر بانڈ کتگاں، مرد است کار ءَ تیار نہ انت۔ انشاءاللہ ما پسنی مہلوک ءَ وتی عزم آزمان ءَ مئے ورکرز ءَ محنت کناں، کوشش کناں۔ پبلک ویلفیئر کلب ءِ کہ ممبران ءَ، عہدیداران ءَ، غیر سیاسی کارکن ءَ، پسنی عوام ءَ انشاءاللہ ما یقین دہانی کنیں کہ قوم ءَ کہ مارا ساتھ داتا، قوم ءَ مارے واسطہ جدوجہد کتا، قوم ءَ قربانی داتا۔ و انشاءاللہ ما وتی کوشش ءَ کنیں کہ ادا تعلیم ءِ مسائل باں، ادا ہیلتھ ءِ مسائل باں، ادا صحت و صفائی ءِ مسائل باں، یا ادا روزگار ءِ باں، ادا ماہیگیرانی ویلفیئر ءِ مسائل باں، ادا بجلی و آپ ءِ کہ مسائل انشاءاللہ باں، اے سجیں مئے فرض ءُ مئے ذمہ داری، ما کوشش کنیں اشانی سرا عمل کنگ ءِ، حل کنگ ءِ۔